the gift. Thank you for the gift. Thank you so much. شكرا. ما شاء الله، تبارك الله. I really appreciate. Thank you so much. Okay. I really appreciate for the gift. ما شاء الله، تبارك الله. هلا هلا. هاي فلبيني كمستمع فوتي. وين انت شكل؟ انت شكل سعودي Arabia؟ الحين بارد صح؟ ما دام في صاله اقعد شوف هذا، جيبي دفايه، جيبي دفايه، يلا يلا، شكل شكل دفايه، يلا جيبي قهوه، جيبي قهوه. شكرا يا حبيبتي، شكرا شكرا. Thank you so much. جيبي حلاوه، جيبي حلاوه، جيبي سكر، جيبي هاي. لا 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 لا، يا ولد يا ولد، وكري وكري زك، وين خدامه؟ تعالي جيبي دفايه. ايوه، جيبي ولا دفايه هنا. ايوه، سوي قهوه، سوي قهوه، سوي شاي، سوي نعناع، سوي زنجبيل، جيبي هنا مع صينيه. ايوه، يا ربي يا ربي، اعوذ بالله. تعالي تعالي، وجع سميرة، تعالي تعالي بسرعة، وكر هذا، شيل هذا ودي. ايوه، وين هذا؟ Thank you for the gift. Thank you for the gift. شكرا. Thank you so much. ما شاء الله، تبارك الله، شكرا هدية. يا ربي يا ربي، قح قح، وجع وجع. Thank you, thank you for the gift. شكرا. Thank you so much. يا قسم بالله، يا ربي، و هلا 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 ولا، شكرا شكرا يا بنات. تعالي تعالي، اقعدي، تعالي هنا، تعالي تعالي. هلي هلي شنطة، هلي شنطة، شغالة تجي شيلي. يلا، لا لا، خليه، ما في مشكلة. وين شغالة يا سميرة؟ تعالي، يلا جيبي هذا شنطة، جيبي هذا شنطة. ايوه، هذا انت ما تعرف، هذا sister, my sister، هذا sister outside، برا جي عشان يبقى نوم هنا 4 يوم، ما في مدرسة، يقعد هنا 3 يوم، 4 يوم. ليش زعلان يا سميرة؟ ليش انت زعلان؟ هذا sister انا. يا ربي، انت ما تعرفي هذا؟ هاي من زمان مرة، من زمان جيت هنا، قاعد هنا 3 يوم، بعدين روح. ما في كدامة، ما في كدامة، هذا كله كدامة جيرو، كدامة جيرو، ما ادري وش المشكلة. هذا مشكلة ما في كويس. هذا sister انا زين زين مرة، شو كويس كويس، ما في مشكلة، no problem. My sister very good. في اكل، ما في شبكة، problem، ما في شبكة ولا problem. هذا الماي ما في كويس، ما في كويس. انت شغل مع شبكة جوالي، انت تبي شبكة؟ Thank you, my dear brother. Thank you, my dear brother. Thank you for the gift. This my dear brother, when I'm in Ghana, he just sent me money for my internet, and now I'm in UAE, he's showing me love because you know that I'm in UAE and UAE there is not too much spending money for the network because we get free Wi-Fi, free Wi-Fi. I will not lie to you guys. I will not lie to you guys. If I lie, God will punish me, because sometimes we just get free Wi-Fi any place where you go. So this my dear brother, I really appreciate for what he do to me when I'm in Ghana and I'm in UAE, and I salute you. Thank you so much. Now, madam, madam، لا، انا ما في سوي تيك توك، لا لا لا، ما في سوي تيك توك مدام. Thank you, thank you for the، لا، ما انا ما اسوي تيك توك مدام. Thank you, thank you for the gift, thank you for the 118 people who sharing the live. Thank you so much for the sharing the live. Okay, ما شاء الله، مدام، خلاص خلاص، طيب طيب طيب، ما في مشكلة. هذا لبن، هذا لبن. Thank you for the gift, thank you for the gift, thank you so much. I really appreciate for the gift. ما شاء الله، تبارك الله. Everybody, I love you guys, okay? Yes, thank you, thank you. First we have 120K, but now we have 10K. We have 10K viewers. Viewers is thank you. Thank you for the Thank you, madam, madam. هذا رجعت رجعت، لا تيجي جوالي، عيب، حرام. وكر ما كنت، وكر ما كنت. Thank you for the gift. I really appreciate. Thank you for the gift. Okay, guys. I really appreciate and I love you guys. I love you guys. Thank you for showing me love. Thank you for the gift. Okay. ما شاء الله، تبارك الله. Thank you, my guys. Thank you, my guys. Thank you for the gift. Thank you for your support. Okay. ما شاء الله، تبارك الله. الحين أنا في دبي. الحين أنا في UAE. أنا ما في Saudi Arabia. الحين أنا في دبي. Okay. في دبي. أنا شغل، يعني شغل بيت. والله أنا شغل بيت. أيوة، أنا في دبي. زين زين زين، دبي في واحد بيت، في كدامة ثلاثة، كدامة أربعة، كدامة ثنتين. ما في سوا سوا سعودي، واحد بيت كدامة في موجود بيت، يعني شغل واحد بالله صعب، ما في نوم زين. بعدين كدامة زعلان، ما دام يروح برا يودي كدامة برا. والله والله هذا هنا، والله هذا شغل هنا، والله قسم بالله حبيبتي، والله هذا امرت كدامة بيت واحد، كدامة ثلاثة، بعدين يشيل خدامة هذا الشركة 3 يوم، 4 يوم، يرجع خدامة. ايه، بيت واحد، خدامة ثلاثة، خدامة ثلاثة موجود، واحد نادي بيت، واحد يشوف baby، واحد يسوي طبق. ما شاء الله، تبارك الله. يعني رتين رتين خدامة UAE شوي، مدام، رتين خدامة شركة، يقول لي قدامك ما في شغل زين. يا ربي، يقول لي يعني شوف، يقول لي قدامك ما في كويس. أعوذ بالله عليك. والله شوف، Saudi Arabia بيت كبير مرة فوق تحت، خدامة واحد موجود، شغل بعدين تعبانة. وشوف، أنا جيت هنا UAE، بيت واحد، خدامة أربعة موجودة. يا ربي، قسم بالله، بس مشكلة خدامة شغل 3 يوم 4 يوم يقول لي رجعني الشركة، return return، انا ما ابي return. يا ربي، مشكلة بعد هذا، مشكلة بعد هذا. بعدين كل مودي خدامة بيت، بعدين مشكلة خدامة رجع الشركة. يا ربي، ما في مشكلة. انت شغل Saudi Arabia هذا قل 3 شهر و4 شهر ما في رجع، ما في رجع شركة. بس UAE بيت واحد، خدامة أربعة موجود، يعني 1 يوم 3 يوم يرجع خدامة. وش مشكلة؟ خدامة ما في كويس، وش ما في كويس؟ بيت ما في أكل، خدامة ما يبي شغل. يا حبيبتي، والله قسم بالله، خدامة ما في أكل، بيت ما في شبكة، ما يقعد شغل. يا حبيبتي، والله أنا كلمة أنت خدامة شغل بيت، بعد ما في الشبكة، ما في هذا أكل، شغل خلاص، ما في فلوس. شو نتيجة قاعد شغل؟ شغل ليه؟ شو نتيجة خدامة شغل بيت؟ أنت لازم خدامة شغل شغل خلاص أعطي فلوسها، لازم خدامة أكل كويسة، لازم لازم. يا حبيبتي، عندك هذا السيارة، خدامة سوي كل سيارة، شو له هذا الرجال؟ أوه يا ربي، مشكلة بعد. بعدين خدامة زعلان ما يبي شغل. والله Saudi Arabia، Saudi Arabia في بيت واحد تحت فوق، خدامة واحد، مش خدامة واحد شغل موجودة، ما تقول أنا برجع. بس UAE بيت واحد، خدامة أربعة موجودة، يعني every day change change خدامة. ما تبقى مشكلة، ما تبقى every day خدامة، ما تبقى شوف خدامة جديدة كل يوم، يعني كل يوم ما تبقى يشوف خدامة جديدة، خدامة إثيوبيا، خدامة يوغندا، بعد خدامة غانا، نيجيريا، هذا فلبين، اندونيسيا، نياما، نياما المعروفة نياما. يعني كل يوم ما تبقى مشكلة، خدامة يجي شوف ما تبقى يرجع، تاني يجي شوف ما تبقى يرجع، كل يوم سوي change change. مشكلة مدام، والله قسم بالله مشكلة. وش هذا؟ هدية بعد يا هذا واحد هدية، gift one. يا ربي، اشرب اشرب هذا اللبن.